نہیں، نہیں، روزی روٹی ہے۔ نہیں، ہݨ غنی بھائی شادی کھواؤ۔ اللہ خیر کرے۔ اللہ نہیں کر، دعا کر ݙیو لالے دی شادی تھی ونڄے۔ اے میکوں آہدے توں شادی والے ولاگ بݨائے، میݙی وی شادی دی۔ میں کھڑے برابر ہک ٻئے دے محتاج ہے، میݙے واسطے کرے میں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے میکوں آہدے کڑیاں آسن۔ ایویں آسن۔ اے جی چھوہر ݙساوݨ والا، میݙی چند ݙیہاڑے پہلے غنی بھائی نال میلے دے اتے ملاقات تھی ہے۔ غنی بھرا کیا واقعی غلط ہن۔ غنی بھرا دی جیڑھی اڄ کل ٹک ٹاک، یوٹیوب، فیس بک تے ویڈیو چلدی پئی، جیڑھی وائرل ویڈیو ویندی پئی، نازیبا ویڈیو وائرل ویندی پئی، کیا حقیقت اچ او غنی بھائی؟ اڄ دی ویڈیو تہاکوں میں پوری حقیقت اور ڈیٹیل نال ݙساوݨ والا۔ چند ݙیہاڑے پہلے غنی بھائی نال میݙی ملاقات تھیندی ہے، غنی بھائی نال اساں میلے تے ملاقات کریندے ہیں، ٻہوں اچھی ملاقات تھیندی ہے۔ ملاقات دے اتے اساں انہاں کوں آکھیا غنی بھائی دی ہݨ شادی وی کر ݙیو، ماشاءاللہ ہݨ سوہݨے وی تھی ڳئے۔ اوندا بھائی دا اڳوں جواب ہئی کہ غنی بھائی ساݙی روزی روٹی ہے۔ نہیں، نہیں، روزی روٹی ہے۔ نہیں، ایندی اساں شادی نہیں کر سکدے۔ حالانکہ اے تساں ویڈیو ݙیکھ گھنو، غنی بھائی نال میݙی ملاقات۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ محترم، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ سکھ سے۔ اڄ میلہ انجوائے کریندے پئے؟ جی ہاں، میلے تے آئے۔ تے گھوڑے تے ݙر نہیں لڳدا تہاکوں چڑھے تے؟ ہاں، ݙر لڳے۔ ݙر لڳے؟ ݙر لڳے۔ اچھا۔ لتاں کمبی ہیں۔ آؤ نے بھائی ہوراں ݙکی رہے۔ جی ہاں۔ چس لائے۔ لائے پیا، اچھا، اچھا۔ چس آندی پئی میلہ ݙیکھ؟ جی ہاں۔ اساں کافی اڳے تہاݙے ہک دفعہ گھر وی چکر لا آیا سے، تساں گھر کونا وے۔ گھر ہوں تے کوئی بندہ۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، اے جیڑھا کم والا بندہ نہیں، اے گھر رہ نہیں سکدا۔ نہیں رہ سکدا۔ جی ہاں، ہݨ کم ہی تے کرݨا۔ جی ہاں، جی ہاں، جی۔ گھر بندہ منجے تے ٻہہ کے تے کم نہیں کردا۔ نہیں، رہی وے ڳالھ۔ جی، پھرنا ٹرنا۔ ماشاءاللہ، اللہ پاک تہاکوں عزت ݙتی ہے۔ آمین۔ تہاݙے ہر جگہ تے چاہوݨ والے ملدے۔ کامیاب کرے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تہاݙی دعا ہے۔ اللہ خوش حال ہونی سامنے۔ انشاءاللہ، ڈرون کوشش کرینے ہیں۔ جی ہاں، جی ہاں، کوشش۔ نہیں آندی ساکوں، نویں نویں بندے۔ ہاں، اساں وی اڄ پہلی دفعہ اݙائے ڈرون، تو ویڈیو کافی لیول دی بݨی ہے۔ اے کیڑھا ایم جی ایل والا ڈرون؟ نہ، نہ، اے ڈی جے آئی۔ اچھا، ماشاءاللہ، اچھا ڈرون ہے۔ جی، جی۔ اڄ گرمی کار نکلا لیا، کار ماری لے۔ نہیں، نہیں، خیر ہے یار، نویں نویں سکھدے، سپورٹ کیتی کرو لالے۔ سامݨے غنی بھائی دا ڈرون ایویں تے میں اُݙ چکا ہے، تے غنی بھائی دے وت وی چاہوݨ والے کافی آئے کھڑے۔ میلے تے آئے بھائی۔ میلے تے۔ ڈرون وی کافی ہائٹ تے پہنچ چکا ہے۔ تے لالا تساں کیا آہدے پئے اس ویلے؟ ہݨ کیمرے آن، کیمرے ݙسو نا۔ کجھ نہیں۔ کجھ نہیں۔ کجھ نہیں، لالے ہݨ کوئی ڳالھ کرے، لیکن ہݨ کرو نا لالا۔ ماشاءاللہ میݙا دوست ہے، بھین ہے، اس آکھے غنی بھائی نال میݙی ویڈیو بݨا ݙیو۔ غنی بھائی اس دے بارے ہݨ کیا آکھݨا چاہندے وے؟ اللہ خوش رکھے، سودی محبت ہے۔ جی ہاں۔ ہݨ غنی بھائی شادی کھواؤ۔ اللہ خیر کرے۔ اللہ، کیونکہ ہݨ ماشاءاللہ پرسنالٹی بݨ چکی وے، شادی دا حق بݨدا، حق بݨدا نہیں۔ شادی کریس۔ کرو، کرو۔ دعا کرو۔ لالا ہݨ ٹھیک ہے، راضی وے؟ مہربانی لالا۔ دی چاہت ہے بھئی غنی بھائی نال ساݙی ݙوجھا ہݨ ویڈیو بݨا ݙیو، غنی کر دعا کر ݙیو لالے دی شادی تھی ونڄے۔ اے میکوں آہدے توں شادی والے ولاگ بݨائے، میݙی وی شادی دی۔ میں کھڑے برابر ہک ٻئے دے محتاج ہے، میݙے واسطے کرے میں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے میکوں اٹے لایا تے توں شادی والے ولاگ بݨائے۔ بھئی میݙی شادی دی غنی کوں ریکویسٹ کر، میں غنی دی اپݨی۔ میݙے واسطے دعا کرنا چاہیے۔ ہاں، برابر تھی وے۔ برابر تھی ویسی لالا، شادی کوئی ایویں چٹکی دی مار تے تھوڑا پیسہ کما نا۔ ایویں نہیں غنی بھائی۔ پیسہ کما تھوڑا، ایویں سمجھ کریم شریم لا چٹا تھی۔ ہاں۔ ایویں سمجھ غنی تے کتنے کڑیاں آسن؟ ایویں آسن۔ اے جی چھوہر پسند کریسیں، اوہو جئی آسی۔ ٹینشن کونی، ایویں نہیں غنی بھائی۔ ٹھیک ہے۔ تہاݙیاں محبتاں تساں ساکوں ٹائم ݙتے، اللہ تہاکوں خوش رکھے۔ خاص کر غنی بھائی دیاں محبتاں ساکوں ٹائم مل ڳئی ہے۔ اللہ خوش رکھے۔ اللہ خوش رکھے۔ ہݨ ایندی شادی والی کے سوچی وے؟ جی انشاءاللہ شادی کریں۔ شادی کراؤ چا، ہݨ تاں ماشاءاللہ سوہݨا وی تھی ڳئے۔ اساں آہدے پئے شادی کرو، ایں نہ ہووے ولاگ چھوڑ ݙیوے۔ نہیں، نہیں، ولاگ۔ روزی روٹی ہے۔ نہیں، ولاگ نہیں چھوڑیندا۔ ساݙا لاٹری ہے۔ ہݨ ساݙے واسطے لاٹری بڑا پئی، جی۔ جو پرناوݨ دے بعد۔ جی، جی۔ ہݨ تساں تہاکوں نخرے وی چاوݨے پوندے۔ ہاں، ہاں، نخرے تے چاہیدے۔ یعنی ہݨ غنی بھرا ہر ڳالھ منائی کری نا توں۔ جی، جی۔ ہݨ تیرا حق بݨدا تیرا۔ ٹھیک ہے لالا، اللہ تہاکوں خوش رکھے، میلہ انجوائے کرو، اساں وی کریندے۔ لو you غنی بھائی۔ ہݨ تے شادی ویسی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ یار ماشاءاللہ غنی بھائی نال ملاقات کیتی تے ٻہوں کافی اچھا لڳا۔ تے ہݨ السلام علیکم ویور، لالا میݙے ولاگ ݙیہدا رہندے۔ لالا سارا کتھاں اصل وچ کتھاں رہائش ہے؟ جی، ڈیرہ اسماعیل خان کول اڳوں پاڑپور دے وچ رہندے۔ ماشاءاللہ بھرا، لو you, اللہ تہاکوں خوش رکھے۔ آؤ تہاݙی کوئی خدمت کروں۔ مہربانی جی، زندہ باد۔ اور طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش رکھے۔ بس سارے دوست بھرا جیڑھے ساکوں تاں ملے۔ پاݨی ٻہوں چنڳا بھرا، اللہ حافظ۔ غنی بھرا جیویں بلیک میل تھیندا رہیا، آخر تے کول پیسے نہ ہوسن، کیونکہ بھراواں توں چوری توری کر کے ݙیندا رہیا، آخر تے کول پیسے ہوسن نہیں، جیڑھی وجہ توں او موبائل اپݨا بند کر ڳئے، بلیک میل تھی ڳئے۔ اصل وچ اوندا بھائی جیڑھا نا اوندی شادی وی نہیں کریندا پیا۔ اگر اوندی شادی تھی ونڄے تے اے غلط کم غنی بھائی کرے وی نہ۔ اگر اوندی زیادہ تر اوندا بھائی جیڑھا آہدا ہئی، او آہدا ہئی ساݙی روزی روٹی ہے، اس وجہ توں میں ایندی شادی نہ کریندا، کیونکہ ساݙا کم تھیندا ودے۔ اگر ایندی شادی تھی ڳئی تے وت اے اپݨی وائف نال مصروف تھی ویسی۔ میں تاں میلے تے ڳیام تے ساکوں اے ڳالھ کنفرم تھئی ہے۔ اڳاں اللہ دی ذات بہتر ڄاݨدی ہے۔ جے تساں ہݨ اپݨی کمنٹ اچ کے رائے ݙیوݨا چاہندے وے، ضرور ݙیوائے۔